مان آهيان ڊاڪٽر هڻ کڙ، دوا اندر دم ٻاهر. ڪو مريض اچي ته ڪيائون ڇروات. الائي اڄ ڪهڙو ڏينهن آ. اوئي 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 او ڊاڪٽر صاحب ڊاڪٽر صاحب ڏاڍو تڪليف آهي اوئي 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 اوئي. اڃا آيو پڳو هاڻي آ، طبيعت ڏٺي ناهي، سوئي هئي ناهي، اڳي ئي اوئي اوئي ڪري ٿو. ڏاڍو تڪليف آ مڙا ڏاڍو تڪليف آ، گهڙي اچي ٿي گهڙي وڃي ٿي، خبر نٿو پئيس ڊاڪٽر مري وئي. ڪير اچي ٿي توهان جي گهر اچي ٿي؟ گهر نٿو اچي پاڙن ڦٽي مون ڏي اچي ٿي يار. صبح هڪ بجي مٿو کاڌي اٿس، چانور به کاڌا، برياني به کاڌي، نان به کاڌي، ڪوفتو کاڌي، دعوت تي وئي هيس، مڙا ڏاڍو تڪليف آهي. وئي هيس تنهنجو ڪير ٻي پاڙي واري هئي ڪير هئي؟ پاڙي واري نه وئي يار، پاڙي وارن ڏي شادي هئي اوڏي وئي هيس. ڪير وئي هيس؟ او مڙا مان وئي هيس. ويو هئين؟ ويو هئين نه وئي هيس. اڇا وئي هئينس، هلو ڇڏ هل پوء هاڻي ڇا ٿيو آ، ڇا تڪليف آ؟ اوڏو موٽيس ته وئي هيس. اوڏو موٽيس ته وئي ويس. وئي ويس. ڪير وئي ويس؟ ڪنهن جي ڳالهه ٿو ڪري بابا؟ ساجن ستڻ ختم. اڇا معنيٰ پيچس ٿي وئي آ. پيچس ٿي وئي اٿس. ائين چئو نه وئي ويس وئي ويس، مان چيو الائي ڪنهن کي گمراهه ٿيا. چلو ڪوئي مسئلو ناهي، توهان به گهٽ کائو نه، چرٻي سوڌو گوشت کائي ٿا وڃو، ڇل نه ڪاٿي ڪا دعوت ٿا ڏسو بس اتي هڏو به نٿا ڇڏيو. بابا ڏسو گهٽ کائيندا ڪيو گهٽ پيئندا ڪيو. هاڻي ڳالهه ٻڌ، صبح کان وٺي گهڻا دفعا آيو مطلب آ ته ويو آهيان باٿ روم ڏي. اهو صبح کان وٺي ڊاڪٽر صاحب گهڻيس هڪڙو منٽ هڪ ٻه ٽي چار ٽيويهه 24 چڪر آئي وئي اٿس. هاڻي اهڙي دوا ڏيس نه اچيس نه وڃيس. نه ڪرڪيٽ کيڏي پيو ڇا 24 چڪر اچ وڃ اچ وڃ ڇا رمسا ٺاهي پيو ڇا. ڊاڪٽر صاحب اهو وڃي اڃا ٻاهر نڪريس پئي وري خيال ٿيس پيو وري وڃيس پئي وري خيال ٿيس پيو وري وڃيس پئي سڄو ڏينهن سڄو ڏينهن باٿ روم ۾ آ. ڪير ويٺي هئي اتي باٿ روم ۾ ڪير نڪريس پئي. اڙي پاڙن پٽيا اها جيڪا وئي وئي. باهه لڳي اها نڪريس پئي. اها نڪريس ٿي. اڇا هاڻي بند ڪرايونس نه. بند ڪريس. مسئلو ئي ناهي. ڏاڍو پريشان ڪيو اٿئي. خالي اچي بند ڪيونس ڇا وڃي به سهي. ڪڍي اچي بس ڪڍي ڪڍي اچي. ڪڍي ڪڍي اچي. ڪڍي ڪڍي اچي. ها پوء ائين ڪيون ٿا فون نمبر ڏيان ٿو جڏهن توکي ضرورت ٿئي ته پوء گهرائي وٺجانس. ڊاڪٽر وٺيس اچيس ٿي. ڪير ٿو اچي؟ ڊاڪٽر اچيس ٿي. پوليس؟ هي اچيس ٿي. ڇا اڙي باهه لڳا هت نه هت نه هت نه اڙي هيڏي هوڏي هوڏي باٿ روم ٺهيل آ هوڏي اٿي او بابا هيڏي نه ڪجا. ڊاڪٽر اچيس ٿي وٺجانس وٺجانس. ڪنهن کي وٺان ڪار اڙي. وئي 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 وئي. اري پوء خدا جي هتي آئي سي. اٺو چڪر سلوار مٽي اٿس. اڙي واهه ڪمار پوء خدا جي منهنجي ڪرسي غرق ڪري ڇڏي. هتي دڪان تي منهنجي ڪلينڪ ۾ ڪاڏي ڪن ڪئي هوڏي باٿ روم هئي. ڪو ٽشو بشو نه اٿس. ڍول ڀائي ٽشو بشو نه ٿي لاء ڏي. ڪوٽ لاء ڏيس اهو ڪوٽ لاء ڏيس. ڪوٽ لاء ڏيس ڊاڪٽر وئي صفا وئي خراب ٿي وئي. اڙي بابا هوڏي هوڏي وڃ ڪنڊ ۾ هوڏي ڪاڏي ٿو منهنجا. مان کي ڪا دوا ڏيس مري وئي. بات پار. اها نه اها نه. بات پار. اها چاچي اٿس. گهڻي اٿس گهڻي. بيدي بيدي هاڻي بيدي جيڪا وئي سا وئي. ڌپ ته ڪيائين ڪلينڪ سڄي منهنجي خراب ڪري ڇڏيائين پاڻ کان سائي دوائي الائي ڇا ڇا کائي آيو آهيان دٻي ڪري اڃا تائين هلي ٿي خوشبو اها. کوڙي اٿس ڊاڪٽر کوڙي اٿس. ائين ٿيندو آهي يار. ڊاڪٽر اهو ڪوٽ ڏيس ڊاڪٽر اهو ڪوٽ ڏيس الله جو واسطو ٿي ڪوٽ ڏيس. اڙي نه ڪر ڪپڙا اچي ٿي اچي ٿي ڊاڪٽر اچي ٿي ڊاڪٽر اچي ٿي ڊاڪٽر. پاڻ پٽ هيئي ٿي وري. ڪمال پوء خدا جي هي ڪلينڪ آ ڪا باٿ روم نه آهي هتي دٻي ٿو. دوا ڏني ته مان هتي بيندي نه ڪنٽرول ته ڪر نه بس جنهن مهل اچي ٿي ته ڇڏي ٿو ڏي ٿورو ماڻهو روڪيندو آ پر ٿورو ڪنٽرول ڪندو آ يار. پنهنجي ليکي ٿي اچيس. پنهنجي ليکي ٿي اچي دوا جڏهن توکي مان ڊوز پيايا آهن ٿورو بيندي نه هوريان هوريان بيندي نه جلدي ۾ ٿوري بيندي. ڪو ٽاٽي جي بوجي اٿس. خدا جي ڪا سڙائي اٿوئي. آرتي هڻيس ڊاڪٽر سوئي کو بهت ايندي آ. گهڻا ڊاڪٽر سوئي کو بهت ايندي آ. پاڙن پٽي پاڙن پٽي. اڙي اڃا نه آئي آ دپ لڳي پئي ٿي هڻا ڪيئن مان ڇڏي سوئي کي بس دوا پيئي ته مان صحيح ٿي ويندي هاڻي تو وڃ هي وٺ جنهن مهل اچي نه هي هاڻي هڪڙي ٻه بجي پي ڇڏجاسين هي به وٺ ٻه بجي هن مان پي ڇڏجاسين پاڻ ئي پيندي هوريان هوريان ڪا مار اٿ اٿ دپ ڪري. اهو ڪوٽ ڏيس ها. اٿ ڪرسي کڻي وڃ ڪرسي کڻي وڃ. ٻار پئسو نه ڪر ڪرسي خراب ڪري کا پاڻ سائي ٿيس الائي ڇا کائن ٿا ۽ دٻين ٿا پوء بس اچي ٿي وڃي ٿي اچي ٿي وڃي ٿي ڪمار پئي ٿي. هاڻي ڪهڙو مريض ايندو هن ڌپ ۾ ڪرسي به ڪن ڪري اي پاڻ کا سائي ٿيس. مان به ڊاڪٽر ماڻهو آهيان ٿورو اندازو ٿو هڻان کاڌو ڇا اٿئي. هڪ ٺار جي ماني بدبوء.